Je pense que je suis empoigné. Je bois des mirages noirs, non réels. À aucun moment j'étais un poète, et peut-être je ne le serai pas. Seule l'amoureuse me pousse vers ce péché. Oui, elle souffle dans mon imaginaire quelques images, et la nostalgie me pousse à exagérer. Je ne suis qu'un enfant fou, qui voit plus qu'il ne faut, qui voit ce qu'il ne dit pas voir, qui voit le visage de la mort malgré les masques dont elle s'habille. Il entend ses pas arriver, s'approcher. Elle tend sa main, pas de distance entre ses doigts et ma nuque. Pas de carte du temps ou du lieu pour connaître le reste des détails. Je veux murmurer dans ses lèvres un mot de nostalgie. Et puis ce sont les embrassades de la rencontre et de l'adieu au même moment. أظني أني شاعر أشرب وأشرب أوهام مظلمة. لم أكن شاعرا يوما وربما لن أكون وحدها العشيقة تدفعني أن أرتكب هذا الإثم، تنفخ في خيالاتي بعض الصور، تنفخ في خيالاتي بعض الصور، والشوق يجعلني أتمادى. وحدها العشيقة تدفعني أن أرتكب هذا الإثم، تنفخ في خيالاتي بعض الصور، والشوق يجعلني أتمادى.
لست إلا طفلا مجنونا، طفلا مجنونا، طفلا مجنونا، طفلا مجنونا. يتخيل طفلا مجنونا، طفلا مجنونا، طفلا مجنونا. يتخيل أكثر مما يجب، أكثر مما يجب. يتخيل أكثر مما يجب. يرى وجه الموت، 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 يرى وجه الموت. لست إلا طفلا مجنونا، طفلا مجنونا. يتخيل أكثر مما يرى، يتخيل أكثر مما يجب. لست إلا طفلا مجنونا، يتخيل أكثر مما يجب. يرى ما لا يجب رؤيته، يرى وجه الموت رغم ما يلبسه الموت من أقنعة. يسمع خطواته تقترب، يسمع خطواته تأتي تقترب، يسمع خطواته تأتي تقترب، تقترب رغم ما يلبسه الموت من أقنعة. يسمع خطواته تأتي تقترب. يرى وجه الموت رغم ما يلبسه الموت من أقنعة، رغم ما يلبسه الموت من أقنعة، رغم ما يلبسه الموت من أقنعة. يسمع خطواته تقترب تأتي، تقترب ويده يمدها الآن. لا مسافات بين أصابعه ورقبتي، لا مسافات بين يده ورقبتي، لا مسافات بين يده ورقبتي. لا خارطة زمانية أو مكانية لمعرفة بقية التفاصيل. لا خارطة زمنية أو مكانية لمعرفة بقية التفاصيل، لمعرفة بقية التفاصيل. أريد أن أهمس في شفتيها. ثم تكون عناقات اللقاء والوداع. أريد أن أهمس في شفتيها. ثم تكون عناقات. أريد أن أهمس في شفتيها. ثم تكون عناقات اللقاء. اللقاء والوداع معا، اللقاء والوداع معا، الوداع، اللقاء ثم الوداع، ثم تكون عناقات اللقاء والوداع معا. Thank you.
أظن أني شاعر أشرب وأشرب وأشرب أوهام مظلمة ليست واقعية. لم أكن شاعرا يوما، ربما لن أكون، ربما لن أكون. وحدها العشيقة، وحدها العشيقة تدفعني أن أرتكب هذا الإثم، تدفعني أن أرتكب هذا الإثم. تنفخ في خيالاتي بعض الصور، والشوق يجعلني أتمادى. لست إلا طفلا مجنونا يتخيل أكثر مما يجب، يتخيل أكثر مما يجب، يتخيل أكثر مما يجب. يرى ما لا يرى، يرى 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 ما لا يجب رؤيته. يرى وجه الموت رغم ما يلبسه الموت من أقنعة. يسمع خطواته تأتي تقترب، ويده يمدها الآن. لا مسافات بين أصابعه، بين أصابعه ورقبتي ورقبتي. لا خارطة زمانية ومكانية لمعرفة بقية التفاصيل. أريد أن أهمس في شفتيها بكلمة الشوق، ثم تكون عناقات اللقاء، ثم تكون عناقات اللقاء والوداع، والوداع معا. الله، je pense que je suis un poète. Je pense que je suis un poète. Je bois, je bois, je bois des mirages noirs, non réels. À aucun moment j'étais un poète, et peut-être je ne le serai pas. seule l'amoureuse me pousse vers ce péché. Oui, elle souffle dans mon imaginaire quelques images, et la nostalgie me pousse à exagérer. Je ne suis qu'un enfant fou, fou, qui voit plus qu'il ne faut, qui voit ce qu'il ne dit pas voir, qui voit le visage de la mort malgré les masques dont elle s'habille. Il entend ses pas arriver, s'approcher. Elle tend sa main, pas de distance entre ses doigts et ma nuque. Pas de carte du temps ou du lieu pour connaître le reste des détails. Je veux murmurer dans ses lèvres un mot de nostalgie. Et puis ce sont les embrassades de la rencontre et de l'adieu au même moment.